زبنجرشي تولع ورشي إذا برهن زبنجرشي تولع ورشي إذا مندات زبنجرشي تولع ورشي
أب مرخبي بوزهان هجرنا كم استقلصه بعسران 4 جنبوت أب مبل 79 عمت عدمية أب هولاند نايز عرفت قديم دمصاويتن كراريتن صهايتو براخي سنة سرعات كبري سبا سلطان منقستن جنبارن مرحت هايمانوت بيت سبا سدرا بيت سنة باباتن أفكاريا هزبنا بسترخبلو لومي حموس 31 جنبوت فرق معالتي عبس مرا مكان مقابر اندا مريم تفتسيمو كابز قتلنا دما أبتوان نستنبه حتصير تاريخي وتا نغرب لكم أركان سنة بنيات صهايتو براخي أب مسكرم شحن 939 أب زوبا دبوب نوس زوبا ماي عيني عدو كعاتيت كابوبا أتو براخي حقوسن عديا ويزرو يوحالاشت زورو أحمد دينن توليدا ولاديا بهسانا كابزا عالم بموت استفليوات صهايتو براخي أب نوس عدميا مس ولاديتا نابس مرا بممصا عدمن سنتا أبابا شاول زحلفت عباي حمبرتي أسمرعا كاب ناب مهرو ناب سنة باب زازوي زنبالي سلز نبرا نحتيا بسكوالا سيتاز جمرتو أكاديمياوي تمرتا كاب مباقتان العلي أيك أتصالتهم أسر نايتن نستفلاليو نحاقوس أقات أميتات بماسة ناي ممعراك إلت كم زنبرن زفلت أديا إن حزتن إن تعذبتن زعبيت صهايتو براخي نتباب ولاديتا بخالق ملكعيا حيزاتو أبناء سنتها نخرار كم قداميت محزا مرصتا محزنتا مس أوتار كرار كتدلدل استعذبوا استدرابيتا نتكبراتا أي تقبلوان كم حيالي نايت اوان استدرابيتا دما حامين كتكوني فقادنياتا تايكونان زبل ترير تقاومو كوانتر أيوا ناب بحري سنة باب عالم كتحل زوسنة صهايتو جن نمخروم زسمع إزناي نبرام كساب ببرت نستقبرلا مفررح بيتسب مكيتا دما ناتي مسكرار زجمرتو فقري بزرع على درجة عمغطا نايتوم قدمي زنبرو كررتي درفتات ركعا أفلما حمساتات عمق انطاطن نوس مزنقعن نفسا خيلا بخرار كتسمعن قويلاتات كتتصاوتن بقعت سنة ببنيات صهايتو براخي عب مفارق حمساتات ولا 16 عمت عبز نبرت الأوانيا وقعويت كراريت بمخان عبيت ويزرو وبان درياس زبهالا أبابا شاول زنبرا شيات إتسوا تقصيرا كتسرح زجمرات بمروح دمسان كراران دما هم من قلبن نايت اوان إيرتراويان كتسلب ترعيت أبزبوتازي كساب 10 ساعات نمعالتي بخرارن دمسان نسمعتا الناس زناقعت نعسرت عمتات سريحة درفتاتا بفنو أب كاسيت الناتملو أب أبيات شاهي أب طوبساتن كالوت ناي مزناقعي بوتاتاتن يزرقحو بمنبارم كا أب قطراتن كتماتاتن إيرترا تفلات النتاخ عبي جزي وسدام شمن زنان سنة أبنياس هايتو براخي بزيادة كبرخ زترائلو أب شحن 966
ኣብ ማእከል ኣስመራ ናይ ገዛ ርእሳ እንዳስዋ ምስ ከፈተትዩ ሓያል ናይ ምቕላብን ምድራፍን ክእለት ዝነበራ ፀሃይቱ ኣብ ትካላ ንዓማዊላን ኣድነቕታን ብባህላውን ሃገራውን ደርፍታት ወጊሑ ክሳብ ዝዓርብ ተዘናግዖም ነበራት በዚ ድማ ገዝኣ ንስዋኣ ብምኡዛት ደርፍታት ኣቋስዮም ክድሰቱ ካብ ቀረባን ርሑቕን ብዝመፁ ዓማዊል ኣዕቕለቕሊቑ ይውዕል ከም ዝነበረ ካብ ኣእምሮ ናይቲ እዋን ኣድነቕታ ዝሕካኽ ኣይኮናን ካብ 1967 ክሳብ 1969 ኣብ ዝነበረ እዋናት ስነ ጥበበኛ ፀሃይቱ በራኺ ካብ ኣስመራ ናብ ዒላ በርዕድን ከረንን ብምውራድ እንዳ ስዋ ከፊታ 1 ዓመትን መንፋቕን እዋናት ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተወዲባ ብምስጢር ኣብ ሃገራዊ ጉዳይ ትሰርሕ ምንባራ ኣብቲ ታሪኽ ህይወታ ዝሓዘ ሓፂር ጽሑፋ ሰፊር ኣሎ ፀሃይቱ በራኺ ኣብ 1970 ናብ ኣስመራ ተመሊሳ ናይ ስዋን ምዝነጋዕን ስርሓ ብዝለዓለ ደረጃ ቀጺላቶ ምስቲ ሽዑ ዝነበራ ሃገራዊ ንቕሓት ድማ ንሃገራውነት ዘበራብሩን ንቓልሲ ዝስሕሉን ደርፍታታ ድንብርጽ ከይበላ ብድፍረት ትድሕድሖም ነበራት ካብቲ ግዜቲ ንድሓር ከዓ ዝበዝሑ ደርፍታት ፀሃይቱ በራኺ ሃገራውያን እናኾኑ መጹ ኣብቲ እዋን ቤት ፀሃይቱ መተኣኻኸቢ ሃገራውያንን ማዕከል ፖለቲካን እናኾነ ክኸይድ ተራእየ ብዝተፈላለዩ ሃገራውያን እንተላይ ብስራሕ ናብ ከተማ ዝኣተዉ ተጋደልቲ ኣብ ናይ መዘናግዒ ገዝኣ ይኣትውን ንሜዳ ዝስለፉ መንእሰያት ብደርፍታታ ተሳሒሎም ይወጹን ነበሩ ፀሃይቱ በራኺ ምስቶም ንዕረፍቲ ካብ ኣዲስ ኣበባ ዝመጹን ኣብ ኣስመራ ዝነበሩን ተምሃሮ ዩኒቨርሲቲ ጥቡቕ ርክቢ ነይርዋ እቶም ምረት መግዛእቲ ንህዝቢ ኤርትራ ንምርዳእ ኣውራ ብተዋስኦታት ዝጉስጉሱ ዝነበሩ ተምሃሮ ዩኒቨርሲቲ ንቤት ፀሃይቱ በራኺ ቀንዲ መተኣኻኸቢኦም ገይሮም ይነጥፉ ነበሩ ነቶም ዘዳልዎም ዝነበሩ ተዋስኦታት ብደርፍታታ ክትዕጅበሎም ድማ ኣብ ሲነማታት ይዕድምዋ ነይሮም መድረኽ ሰብዓታት ስነ ጥበባዊ ህይወት ፀሃይቱ በራኺ ናብ ዝለዓለ ጥርዙ ዝደየበሉ መድረኽ እዩ ዝነበረ ኣብ 1970 ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ፍሉጥ ቀራፂ ድምፂ ትካል ፊሊፕስ ሪከርድስ ብጓል ኣንስተይቲ ዝድረፍ ናይ ትግርኛ ደርፍታት ክሓትም ከም ዝደሊ ምስ ሓተተ እታ ብተውህቦኣን ብፅፍራን ኣርካን ስነ ጥበብ ክትከውን ዝበቕደት ከም መጀመርያ ፍቕሪ ሓዳረይ መንከኣል የለይ ኣባ ሻውል ዝባን ጨርሒ ስገመይ ኣዋልደየ ኪዳ ዕበዳ ላለይ ቦላ ወይ ኣነ ጓሉ ዝርከብዎም 12 ደርፍታት ድማ ኣብ ዘበናዊ ስቱድዮ ኣሕተመቶም أمن تجمعي
زبنجرشي تولع ورشي اسم زرقح درفتاتا خا رأسة أمان النتان تفتاو النتان الناوسخة حانتي كابتوم قلوحات درفت تقرينيا تكون بقعات زنعان هبوب النتان كاب مش قراقور أباشاو الوتيو وزحات نتبابينياتات صحيتو براخي ناتا قدي موزيكا بمحاز زي تساقعي قجلاوي سراح نبينا بزقية صوتو مقدي سعيراز دمقات عركان كراريتيا نباهرياوي تعدلتي قرارعا بقص علي لممد بمسحال عبلا علوين تحتوين مسال الموزيكا بغانقا موزيكا آلتون باسون بمعرة تدرف من برا حادة كابز تكس فلين نتايو أركان إرتراوي تكراري صحيتو براخي زفريتهم درفتات بلكع بزحوم كفلت وكوان تزي تقالي أبحقراويان أبيات السند بستقبري عفناوي دحساس أستاتيس عدرفتات بديسكو كاسيتن سيدن زحاتمت سنت ببنيا مستو من حتمت زي بقعود درفتاتا دمير كادما عبركوتا عب مهبتام معكن درفتات إيرترا قليل أي نبرام درفتات صحيتو براخي جن ببزحوم تراي زلكوعي كونون أبياتاوي مبقوال بحلي حبرتسب إيرترا تسريتهم زتهانسو لولي إيرتراوي مننت زلومن دفاراتن مخانم تزحايا لبلجوم كخوني خيليو استفلاليو هرمتاتن قانقاتاتن تجرينيا تجران عربن التدرف مياويت بمنبرا دما بعد ما استفتاو النتان تسمع النتان زسفحي كإلاتا إينيرو صوتاوي فقر الدن فقري نافقوت هاجرن زدرفتهم درفتاتا يترفدو نايت اوان إيرتراوي بحدستي وردون تسميعهم زمنوي كورم تحستو درفتاتا زي فلطوام كنسوم بدمصا كرارا على بابسان أقرار بأنستمستو هولنداويان سنداوي فيلم سريحهم عب مدبر تلفزيوناتهم زقربوا دما بزي مقنيات يكونام سنت ببنياس هيتو براخي كم سب فكار مقللتي فتوتن حلايتن دفار مقلتان زمسكرو حقيقو كابت حنصاب زاتوتو بحر سنت بب كيوصات كساب على تعرفتا عب مويا مصنع دما نتو مويا زلوا كبرن فقرن زقلت يو صحيتو أوتار كرارا قانيا قد كرر مسجمرت بعمق التحيليا اتصاوت نيرا درفتاتا لعول تمسات فتيرم كساب حلوات مدفع زبصحو بمنبارم نساب تدرف الأوان بزحات دك أنستيو ونأنسحيتان يوادك منبارين يفلات عب معمق نايت تطبب عتياس لتدرف نبعلاون عب مدرخ ونأسحيتا زودقت الأوانات منبارو نايت اوان مسارحتا يمسكرو بدفرتان هاجراونتان اتللص هايتو براخي بجهدن بوست أزن حيالن إيرتران قدلان مأكل زقبر درفتات زفريت هاجراويت سنت ببنيا
عسمرا ورق ميلان أوفر ويني كباخي مفلاي عسكر باي قوما كداني كاكي عديك واقع الكي عن قولك إلى خورد بما جح زأمسلو درفتاتا أبا أمرو بزحات إيرتراويان زسارتون عب مخسكواس حقراونت لعل ترى زنبرو من يوم كلهم درفتات صحيتو براخي متنتان نفسو زخالي غحغحي مصنعتن غزيان زتقلبيو نعوص اصانه حنتي كفلطات درفتات زخونت ما جحجح عمل كتا بعلاز سندتو تاريخ بقنچال متنكاف تراي كا عماتي كخوني خيليو نصا نابيت محزان مسحنا قدت اب ما جحجح كتبصحن كلا تخيلهم كخدو غوف بلوا صحيتو براخي سلام إلاتهم تراي كتحلف نفساي قبر الله سنت بباوي سمعيتا تبرابيرو نتا زوغوان فتا فتصامي كم زلات تقدر فالله والصلاة أبياتاوي زيما أحزي لادما عن قولك إليك ورد بما جحجح تأميني رين نقزاين خمسا أما عديري إكا تحقوي سي سلام كبلكا ندحري التملي سي التبل عب مسرعنا يبولسات بلستي كتسرع التقل حاول تاوي الدرفي هانسات درفي ما جحجح بتي ابتو وانتي رسون سمعيت هاجراونت زنبر ايرتراوي لعل كبري تواهبا شمن زنان صحيتوقا ممليسو عرقه لما جحجحن كالوت درفتاتن صحيتو سميعهم هاجراونتهم استبرابرن زقم فلن ايرتراما عب زقر بوزحات زلو
ናይቲ እዋን ክውንነት እዩ ኣብ ምምዕባል ኤርትራዊ ስነ ጥበብ ዓብዪ ተራ ዘበርከተት ፀሃይቱ በራኺ ኣብ 1972-73 ምስ ባንድ ከዋኽብቲ ኤርትራ ኣብ ባፅዕ ዓሰብን ኣብ ከተማታት ኢትዮጵያን ንዝተፈላለዩ ስነ ጥበበኛታት ድማ ኣብ መኽፈቲ ስነ ስርዓት ሲነማ ኣፍሪካ ኣብ ጽምብላት ኤምባሲታትን ካልኦት ኣጋጣሚታትን ሓያሌ ምርኢታት ዘቕረበት ስነ ጥበበኛ እያ ኣብቲ እዋን ፀሃይቱ ልዕልቲ መሰንቆ ንመላእ ኤርትራ ከም ፀሓይ ትበርቆ ይበሃለላ ከም ዝነበረ ድማ ኣብ ታሪኽ ህይወታ ዝሓዘ ጽሑፋ ሰፊሩ ኣሎ ድሕሪ ናይ 1975 ውግኣት ኣስመራን ከባቢያን ፀሃይቱ በራኺ መንእሰያት ንሓድሕዶም ጥራይ ዘይኮነ ምስ መንደቕ ይኹን ምስ ዕኑድ ከይተረፈ ዝስዕስዕሉ ዝነበሩ ፍሉይ ፀወታ ዘለዎ ደርፍታት እያ ኣተኣታት እያ እቶም ነዚ ፀወታ እዚ ዝወጻቶም ደርፍታት እምብዛ ደፋራትን ቁልዓትን ምንባሮም ድማ ንትብዓትን መሃዝነትን ፀሃይቱ በራኺ ዝገልጽ እዩ ገለ ካብ ትሕዝቶ ናይቶም ደርፍታት ኣነ እንተዝኸውን ሻምበል ናይ ጸጸራት ነፃ መውፃእክዎም ነዞም ኩሎም እሱራት ስሚንቶ ካርሸሊ ከመይ ተሰበሪ ነወዳት ገዲፍኪ ነዋልድ ተኣስሪ ኢሳይያስ አፈወርቂ ተኻላኻላይ ታንኪ ንስኻ ትጋደል ኣዴኻ ትበኪ ወዘተ ክጥቀሱ ይከኣል ምስ ምምጻእ ስርዓት ደርግ ከም ኩሎም ኤርትራውያን ስነ ጥበበኛታት ንፀሃይቱ በራኺውን ባይታ ስነ ጥበብ እናኾርኩሓ ይመጽዩ እቶም ደርፍታታ እናስተማቐሩ ዝዘናግዑ ኣድነቕታ ብሽቑረራ ደርግን ናብ ሜዳ ምስላፍን እናወሓዱ መሳርሕታ ስነ ጥበበኛታት ገለ ናብ ስደት 1977 ድማ ናብቲ ኣቐዲማ ብምስጢር ተወዲባ ክሰርሓሉ ጸንሐት ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሰለፈት እቲ ዝነበራ ሞያ ድማ ኣብ ሃገራዊት ክፍሊ ሙዚቃን ቲያትርን ተጋድሎ ሓርነት ኤርትራ ተመዲባ ምስቶም ኣብ ከተማ እንከላ ትፈልጦምን ኣብ ሜዳ ዝተላለየቶምን ስነ ጥበበኛታት ተጋደልቲ ብምዃን ድማ እቲ መድረኽ ብዝጠልቦም ደርፍታት ሕዝብን ተጋደልትን ኣብ ምብርባር ሃገራዊ ንቕሓትን ተወፋይነትን እጃማ በርኪታ ኣብቶም ኣብ ሜዳ ኤርትራን ሱዳንን ዝተኻየዱ ዑደታት ድማ ልዑል ተቐባልነት ነይርዋ እዛ ኣብቲ ዝለዓለ ባንድ ተጋድሎ ሓርነት ኤርትራ እንኮ ደራፊት ትግርኛን ከራሪትን ጓል ኣንስተይቲ ዝነበረት ፀሃይቱ በራኺ ገለ ካብቶም ንጽንዓትን ተዓዋትነትን ገድሊ ህዝቢ ኤርትራ ንመኸተን ተወፋይነትን ፍቕሪ ናጽነትን ንጻውዒት መንእሰያትን ዝደረፈቶም ደርፍታት እዞም ዝስዕቡ ክጥቀሱ ይከኣል አሸበሮም ንሰራዊት ደርጊ አሸበሮም ሰራዊት ናይ ደርጊ ዘመቻ እሪራይ ጀብሃስ ዓጢቓላ ሰብኡት ኩኑ ጥራይ ንሰራዊት ደርጊ ክንህኩቶ መንእሰይን ዓናይ ሜዳ እቶ ሰውራ ኢትዮጵያ ገድሊ ህዝቢ ትግራይ ደርጊ ንምድርዓም ንሰማማዕ ጥራይ ኣውሊዕ በቂላ ኣብ ቀጽሪ ገዛና ኣቲኤረይ በጃ ኽባ ምጽና ፍቕሪ ኽዩ ዝኣሳስረና ወዘተ ብዝብሉ ደርፍታት ትጉስጉስ ነይራ ስነ ጥበበኛ ፀሃይቱ በራኺ ኣብ ብረታዊ ቃልሲ ምስ ብጾታ ንህዝብን ሰራዊትን ትጉስጉስ ኣብ ዝነበረትሉ እዋን ቀዳማይ ዓመት ሓርነት ከተማ ተሰነይ ንምጽምባል ኣብ ዝተኻየደ ባህላዊ ምርኢት ብ5 ግንቦት 1978 ብደብዳብ ነፋሪት ናይ ርእሲ መውጋእቲ ኣጋጠማ 1981 ገድላ ቀጺላቶ ፀሃይቱ በራኺ ምስ ምብትታን ተጋድሎ ሓርነት ኤርትራ ካብ ሜዳ ኤርትራ ኣብ ሱዳን ን7 ዓመታት ድሕሪ ምጽናሕ ኣብ 1988 ናብ ኤሮጳ ሆላንድ ኣምሪሓ ኣብቶም ኣብ ስደት ዝነበረትሎም ዓመታት ድማ ሓንቲ ካብ ንጡፋት ሃገራውያን ምንባራ ትፍላጥ ኣብ ፈረንሳ ዓዲ እንግሊዝ ጀርመን ኣሜሪካ ዝኣመሰላ ሃገራት ዑደት ብምክያድ ምርኢታታ ዘቕረበትን ሓያለ ካብ ኣታዊታት ምርኢታ ንመናበይ ደቂ ስዋዕትን ህንጸት ሃገርን ዘወፈየት ሃገራዊት ስነ ጥበበኛ እያ ንሳ ንሃገራ ብገንዘብ ጥራይ ዘይኮነ ብስነ ጥበባዊ ሞያኣውን ልዑል ኣበርክቶ ዝገበረት ሃገራዊት እያ ብናጽነት ኤርትራ መልኪታ ካብ ዝደረፈቶም ደርፍታት ኣዕጽምቶም ከስኪሶም መስዋዕቲ ዝኸፈሉ ህዝቢ ኤርትራ ሰዓርቲ ጀጋን ዕጨት ለሚነት ዕጨት ሒና ኣባይና ገይሳ መዓት ሰላማ ዝብሉ ይርከብዎም
ኣርካን ስነ ጥበበኛ ፀሓይቱ በራኺ ስርዓት ወያነ ኣብ ልዕሊ ኤርትራ ወራር ምስ ፈነወውን ዕድመ ደፊኤ ከይበለት ብስነ ጥበባዊ ሞያኣ ህዝቢ ኣብ ምግስጓስ ዝነጠፈት ኣደን ሓርበኛን እያ ገለ ካብቶም ሽዑ ዝደረፈቶም ናይ መኸተለ ኣላውነት ደርፍታት نحلو عدنا مريتنا نحلو بحرنا دوباتنا نحلو كياتونا زنبلعهم قالو حزبي إرترا ألنا بقرنخا حدي كالو وارساينا جوخا نجيرا كاي أنا بعنتبو مريت إرترا جيغانو اللوو نعيما مامينا ولاديت جيغنا وارساينا عدنا زبلو يركبوهم إذا كما دفقار ፀሃይቱ በራኺ ሽሑኳ ፍጡር ወዲ ሰብ ሓላፊ ኮይኑ ብህይወት እንተ ተፈለየትና ዞምና ወለደታት ተሰጋጊሮም ዘይምነው ብሉጻት ናይ ስነ ጥበብ ውሉዳታ ሓድጊ ገዲፋትልና ተኸይድ በምህላዋ ኣብ እዝንን ልብን ህዝቢ ኤርትራ ህያው ነባሪት እያ ባህላዊ ጉዳያት ትግደፍን ማሕበር ኤርትራውያን ሙዚቀኛታትን ብፍልየት ናይዛ ኣርካን ስነ ጥበበኛ ዝተሰምዖም መሪር ሓዘን እናገለጹ ንቤተ ሰባን ኣፍቀርታን ጽንዓት ይሃብኩም ይብሉ زخبركم سمعتنا زي خطكاتاتلو تصنحكم لومي حموس فرق معلتي ابستخايده سنه سرعه قبري دمصاويتن كراريتن ፀሃይቱ በራኺ ዝተነበ ሓፂር ታሪኽ ህይወት ነይሩ ኣብ ናይ ጽባሕ ዓርቢ ምሸት መደብና ድማ ንዝኽሪ ናይዛ ገዲም ስነ ጥበባዊት ፀሃይቱ በራኺ ዝምልከት ፍሉይ ትሕዝቶ ከነቕርብ ምዃንና ኣቐዲምና እናገለጽና ንሰናበት I'm
ويلا مدم آخر مين بعد خودني نهبال